शहीद इनकलाब फैमिली पार्क एंड फुटबॉल ग्राउंड. इधर कराची असता नजदी हुसैन गोड असता. از حسین گورد تا از اینجی تقریبا 15-20 منت راه است. ما همیشه پیدل مایی پیدل 15-20 منت راه است. اینا نونو منی هلیکوپتر شیشتا. های منه کیسه हो हाय हाथ हिलाना इस तरह हाथ हिला ले इस तरह. हैरान मंदा चीमू गई है وانا ما بيني هليكوبتر شيشتا. هنا هليكوبتر بال شد. هنا تو هنا هليكوبتر بال شد. هنا چی خوشه. هنا مختلف قسم गाड़ियाँ هستا. ये कितने ले रहा है टिकट कितना है इनका. 10 रुपए सस्ता है. इसके 20 है. इनका 20 है. अच्छा उतना ज्यादा नहीं है. हाँ छोटे को भी बिठा दे अभी उनकी बारी है. हाँ वो बैठेगा. अच्छा डरते हो. हाँ मुन्ने मुझे उतर से मुखरा. هنا توخ هنا هاي मुन्ने कैसे हो. هنا نوش خوب است. نیش خوب است. نه او چکر داده راییه. هنا اینجی نیم خوب است برای بچه جمپینگ. هنا جمپینگ आप थक गए. थक गए आप. جمپینگ. هنا اینجی زینه است. بله زینه بال موشه از اونجی بس خود لخشک میدن. هنا توخ هنا دودنا بال شد. ما ایلا با خود لخشک میده تو. هم زنجی بال موشن اینایشی با ایمان غریمونم زنجی بال موشه سیده تو. هنا انت با ایمان غریمونن اونا. टिकट زینه او قدر گران نیه. 10 روپیه 20 روپیه است. اونو هلیکوپتر والایش گفت 20 روپیه. این دیگهش 10 روپیه است. برای بچای ریزه خوب است دیگه. او قدر گران نیه است. او محمد او अस्सलाम वालेकुम. सर जी खैरियत से. ठीक ठाक है शुक्र है मेहरबानी. टिकट कितने का है. 10 रुपए का है. 10 रुपए का है. होना मुझे 10 रुपये है गुफ्तुम ना. 10 रुपये asta. ये मुनासिब asta गिरान नहीं asta. महंगा नहीं है अच्छा है. बच्चों के लिए अच्छा है. 10 रुपये 10 रुपये तो आजकल
अगर बेकारी को दे दे वो नखरे करते कि आपने मुझे 10 रुपए दिए या وانا خندم و نخندهش هم ده بس چله वो नहीं जजू फ्री गाजा मस्त है नहीं ना फ्री है नहीं गाजा है जिना फ्री अस्ता लक्षندوکی गाजा की خود لخشک میدن تو اینایش فری استا وان خود لخشک داد این گازایش من اینام فری استا مفت استا این لبام استا این لبام استا الان که در کراچی اینجا یخیا است مای جنوری است امروز 27 جنوری است 27 جنوری 2024 مگه گلار توخین اینجا موسم خزایت نموشه از این خاطر که یخ نموشه نه که گلا تاب وپرا موسم خزای اینجا یت نموشه که گلا تاب وپرا توخ چمندیام سوز است چمندیام سوز است اونولا با گلام است گلا زیاد است بسیار خوب گلام کشت کرده در اینجا بسیار خوب پارک است برای فیملی برای انجوایمنت برای ریفرشمنت